مولوی صاحب، اے ݙسیں مشکی لڑدے۔ اے ݙسیں اڳوں مشکی ٻیٹھے جو کھاندے، اے ہی ݙسی ونڄ۔ تو سالگرہ کا کانسیپٹ گوروں کا ہے، انگریزوں کا ہے، اسلام کا تھوڑی ہے یہ۔ یوم پیدائش منانا، یہ کس کا کانسیپٹ ہے؟ انگریزوں کا کانسیپٹ ہے۔ ایندا مطلب ہے مفتی صاحب جیڑھا سستا چورن وچیندا ٻیٹھا ہے، او اپݨے گھر رکھے، او ناکام تھی ڳئے، فضول ہے، او نہیں گھندے لوگ، اوندے بو مچ ڳئی ہے۔ اللہ اکبر۔ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیر کے دن روزہ رکھا ہے اور آپ نے یہ فرمایا کہ یہ میرا یوم ولادت ہے۔ نبی نے پیر کا روزہ رکھ کے بتا دیا کہ آج منانے والا دن نہیں ہے۔ سمجھتے ہیں، اس کو سیلیبریٹ نہیں کر سکتے۔ مولوی صاحب، حدیث تاں پڑھدا ہی روزے والی، ول اڳلی حدیث تاں پڑھ، جیڑھے حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ جو فرمائے، مدینے پاک جݙاں حضور علیہ السلام 12 ربیع الاول شریف کوں تشریف گھن آئے ہن، صحابہ کرام جلوس کڈھیا۔ جی۔ حضور دی آمد دی سنت تاں ول اے بݨدی ہے نا، جی، جی۔ جدوں حضور دی جݙݨ آمد ہووے، ہݨ اے ݙیہاڑے بھی تساں روزہ رکھو، جی۔ عبادت کرو، ول اے جھنڈیاں تے اے کیوں منیندے وے؟ عبادت کرو، بس سنت نبی دی ادا کرو۔ کہ بھئی اے جیڑھی تساں سالگرہ منیندے وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یوم میلاد منیندے وے، اے سالگرہ جیڑھا نا، اے تاں انگریزیں دی ایجاد ہے، اے انگریزیں the concept ہے، انہیں ایجاد کیتے سالگرہ، اے ول تساں کیوں منیندے وے؟ اگر ایندا مطلب ہے انگریزیں دے طریقہ کار تے چلدے پئے وے۔ گزارش ہے، اے ڳالھ وی انہاں دی بالکل بے تکی ہے، اچھا۔ کوئی وزن کائنی۔ صحیح۔ اے جیڑھا ہے خواہ مخواہ دا اعتراض ہے، انگریز دی سالگرہ مناوݨ تے ساݙا یوم ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مناوݨ کوں زمین آسمان دا فرق ہے۔ صحیح۔ ول اے انگریز تاں شروع نہیں کیتا۔ اے حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت والا ݙینہہ مناوݨ مسلماناں شروع کیتے۔ صحیح۔ محدثین، مفسرین، علماء شروع کیتے۔ صحیح۔ اے تاں اڄ ودے رکیندن۔ ݙیکھو، میلاد شریف دا باب خود ترمذی شریف وچ ہے۔ صحیح۔ ترمذی شریف ہے، امام ترمذی لکھی ٻیٹھے۔ اگر نبی دا میلاد ناجائز ہا، جیڑھی صحاح ستہ دے حوالے حدیثاں اے پڑھدن، او صحاح ستہ وچ خود ترمذی شریف وچ میلاد شریف دا باب موجود ہے۔ اللہ اکبر۔ یعنی کہ اے سالگرہ جیڑھا انگریزاں دی ایجاد نہیں۔ انہیں دا اپݨا کلچر ہے، او اپݨے کلچر کوں پروموٹ کریندے، انہاں طریقہ کار مختلف ہے، ہاں۔ ساݙا طریقہ کار مختلف ہے۔ ہاں۔ اتھاں عورتیں مردیں دا جیڑھا ہے نا اختلاط ہوندے، ہاں۔ او کٹھے رلے ودے ہوندن، ہاں۔ ٻئے وچ ڈھیر سارے معاملات ہن۔ ہاں۔ اساں تاں جیڑھا ہے، ساݙیاں جیڑھے عورتاں ہن، او اپݨا خواتین وچ حضور علیہ السلام دا میلاد بیان کریندن، سبحان۔ تے او اتھاں خوشی منیندن۔ اساں مرد جیڑھا ہے، اساں جلوس وی کڈھدے ہیں، یا حضور علیہ الصلوٰۃ والسلام دے، یعنی ربیع الاول شریف وچ میلاد دیاں محفلاں سجیندے ہیں، تاں اساں مرد علیحدہ جیڑھا ہے، اے خوشی منیندے ہیں، اللہ دا شکریہ ادا کریندے ہیں جو ہیں ݙینہوار یا ہیں مہینے وچ اللہ تعالیٰ عز و جل دے او پیارے محبوب ساکوں ملین، جیڑھے رحمت للعالمین ہن، شفیع المذنبین ہن، خاتم النبیین ہن، تے تمام عالمین واسطے رحمت بݨ تے تشریف گھن آئن۔ اساں اللہ تعالیٰ دا شکریہ ادا کریندے ہیں تے اللہ تعالیٰ عز و جل دا ذکر ہی کریندے ہیں، حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات دے اتے درود و سلام بھی پڑھدے ہیں۔ شروع اساں مسلماناں کیتے، ہاں۔ محدثین مفسرین وچ ہن پئے۔ اگر کوئی آہدے نہ سئیں تاں او ثابت کرے کیڑھے انگریز یا کیڑھے غیر مسلم جیڑھا ہے، اے ولادت مصطفیٰ دا ݙینہہ منائے۔ ہاں، کہیں نہیں منائے۔ کہیں منائے؟ انہیں اپݨی سالگرہ منائی ہے، اپݨے کلچر کوں پروموٹ کیتے، اپݨی فحاشی پھیلائی ہے انہیں۔ مولوی صاحب کوں میں اے آکھساں، ہاں۔ مولوی صاحب جیڑھا ہے، اپݨی ذہنی اختراع کوں رہݨ ݙیو، ہاں۔ قرآن حدیث پڑھ تے ساکوں ݙسو۔ ہاں۔ جیڑھی شے منع ہووے یا اللہ دا قرآن رکیندے یا نبی دا فرمان، تہاݙے آکھݨ نال او چیز ناجائز نہیں بݨدی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اچھا حضرت صاحب، ماشاءاللہ، میکوں تاں لڳدے تساں حضرت صاحب دی بولتی بند ہی کر ݙتی ہے۔ چلو خیر، اگر انہاں تک ویڈیو پہنچ ڳئی تاں او جواب ݙیسن تہاکوں۔ ݙوجھی ڳالھ ہے، انہیں ٻیا ہک سوال کیتے بھی تساں اڳوں دلیل ݙیندے وے، جواب ݙیندے وے، جی۔ یوم میلاد مناوݨ دے اتے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سوموار دے ݙینہہ جیڑھا نا روزہ رکھے، جی۔ اور وجہ پچھی ڳئی ہے تے آپ نے فرمایا کہ اے جیڑھا ݙینہہ ہے، اے میرے، یعنی ولادت دا ݙینہہ ہے، جی۔ میں جیڑھا نا اللہ پاک دا شکریہ ادا کریندے ہوئے میں اپݨے ولادت دا ݙینہہ منیندا تے روزہ رکھدا۔ بالکل۔ تے تساں جیڑھا ولادت جشن منیندے وے، ریلیاں کڈھدے وے، جھنڈے لیندے وے، جیڑھا نا لائٹاں سجیندے وے، اتنے زیادہ اخراجات، فضول خرچیاں کریندے وے۔ جی۔ تے حضور نے تاں ایں عمل توں ݙس ݙتے بھی تساں روزہ رکھو۔ جی۔ حضور دی آمد دی سنت تاں ول اے بݨدی ہے نا، جی، جی۔ جدوں حضور دی جݙݨ آمد ہووے، ہݨ اے ݙیہاڑے بھی تساں روزہ رکھو، جی۔ عبادت کرو۔ ول اے جھنڈیاں تے اے کیوں منیندے وے؟ عبادت کرو، بس سنت نبی دی ادا کرو۔ گزارش ہے، اساں روزہ وی رکھدے ہیں، الحمدللہ، ایسی ڳالھ کوئی نہیں۔ رہی اے ڳالھ جو حضور علیہ الصلوٰۃ والسلام دا اے فرمان جیڑھا ہے، اے مسلم شریف وچ ہے۔ تے حضور علیہ الصلوٰۃ والسلام ہر سوموار کوں روزہ ہیں واسطے رکھدے ہن۔ اے خوشی دا اظہار فرمیندے ہن، اللہ دا شکریہ ادا کریندے ہن۔ آپ علیہ الصلوٰۃ والسلام دا فرمان عالی شان ہے، فیہ ولدت، کہ ہیں ݙینہوار میں ایں دنیا وچ جلوہ گری فرمائی ہے۔ تاں حضور علیہ الصلوٰۃ والسلام کائنات دے اندر جݙاں تشریف گھن آئن، تاں آپ علیہ الصلوٰۃ والسلام سوموار دے ݙینہہ تشریف گھن آئن۔ تے آپ علیہ الصلوٰۃ والسلام ہر سوموار کوں جو روزہ رکھدے ہن، ایہو یوم کوں یاد کرݨ نہیں تے ٻیا کیا ہے؟ صحیح۔ ہیکوں تاں مناوݨ آہدن جو ہوں ݙینہوار خوشی دا اظہار کرݨا، اچھا والا کم کرݨا، اللہ دا شکریہ ادا کرݨا، اوندے فضل تے اتے خوش تھیوݨا۔ صحیح۔ ایہو تاں ہے کہ یعنی یوم ولادت مناوݨا۔ ہاں۔ صحیح۔ تے ایں واسطے کہ اساں وی جیڑھے کجھ حضرات روزہ رکھدن، اے نہیں جو کوئی نہیں رکھدا، روزہ وی رکھدے ہیں تے ولا اساں ڈبل خوشی کریندے ہیں۔ اساں اگر جھنڈے لہریندے ہیں، جھنڈے چاوݨ وی 12 ربیع الاول شریف کوں صحابہ دی سنت ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام جݙݨ مدینے تشریف گھن آئن، حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، مسلم شریف دی حدیث ہے کہ اوں ویلے ݙٹھا ڳئے کہ لوگ جیڑھا ہے خوشی کنے جیڑھا ہے او مکاناں دی چھت دے اتے چڑھ ڳئن، عورتاں وی مرد وی، فصعد الرجال والنساء فوق البیوت، مرد اور عورتاں مکاناں دی چھتیں دے اتے چڑھ ڳئن، وتفرق الغلمان والخدام فی الطرق، جیڑھے ٻچے ہن اور غلام ہن، او ڳلیاں اچ پھیل ڳئن اور جلوس کڈھی ودے ہن اور جھنڈے چائی ودے ہن کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دا جشن منیندے ودے ہن۔ اتے اے الفاظ انہاں دی زبان تے ہن، ینادون یا رسول اللہ، ینادون یا رسول اللہ، ینادون یا محمد یا رسول اللہ۔ مولوی صاحب، حدیث تاں پڑھدا ہی روزے آلی، پر اڳلی حدیث تاں پڑھ، جیڑھے حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ جو فرمائے، مدینے پاک جݙݨ حضور علیہ الصلوٰۃ والسلام 12 ربیع الاول شریف کوں تشریف گھن آئے ہن، صحابہ کرام جلوس کڈھیا۔ حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے نال 70 بندہ ہا، انہاں اپݨے عمامہ شریف لہا تے انہاں دے جھنڈے بݨا گھدے ہن۔ مولوی صاحب، اے ݙسینجے مشکی لڑدے، اے ݙسینجے اڳوں مشکی ٻیٹھے جو کھاندے، اے ہی ݙسی ونڄ جو ول اے 12 ربیع الاول شریف کوں صرف بریلویں جلوس نہیں کڈھیا، 12 ربیع الاول شریف کوں حضور علیہ الصلوٰۃ والسلام دے یوم ولادت آلی ݙینہوار اے صحابہ دی سنت دے جلوس کڈھن۔ مولوی صاحب، اگر تیݙے کول کوئی دلیل ہے، جتنا توں وݙا عالم ہے، گھن آ حدیث جتھاں منع ہووے کہ 12 ربیع الاول کوں یا ربیع الاول شریف دے کہیں ݙینہہ جلوس نہ کڈھو، نہ کڈھو، ول تیکوں منیسوں، تیݙا علم کتنا ہے۔ ہاں۔ مولوی صاحب، جی۔ منہ میں جو آتا ہے فی الفور کہہ دیتے ہیں، ہاں۔ کہ بات کہنے کی نہیں مگر کہہ دیتے ہیں۔ ہاں، ہاں۔ اے یعنی کہ اندروں مروڑ ہے۔ اندروں مروڑ ہے۔ پیڑاں، حضرت امیر المجاہدین رحمۃ اللہ فرمیندے ہن، پیڑاں ہور تے پھکیاں ہور۔ ہاں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام جݙݨ آخری خطبہ ݙتے، آخری حج دا، اوں ݙینہوار 9 ذی الحج ہئی تے تمام دا اتفاق ہے کہ اوں ݙینہوار ہئی جمعے دی ݙینہوار، تے وت حضور علیہ الصلوٰۃ والسلام دا جݙݨ وصال باکمال تھئے، اوں ݙینہوار ہئی جیڑھا نا سوار دا ݙینہوار، تے اے ڳݨو چا اتھوں، بھاویں 30، 30 دے مہینے لو یا 29، 29 دے لو یا 2 مہینے 29 دے لو، 2 30 دے لا ݙیو، یا جیڑھے رنگ نال وی مہینے ڳݨو، ݙینہواراں ڳݨو، 12 ربیع الاول وچ سوار آ ڳیا، حضور علیہ الصلوٰۃ والسلام دا وصال باکمال، تاں وت او 12 ربیع الاول کوں ہویا، تے مولوی صاحب کوں میں منہ منگیا انعام ݙیساں۔ اچھا۔ تے ثابت کرے کہ کہیں رنگ نال او ݙینہواراں ڳݨے، ݙینہواراں ڳݨ تے آوے۔ ہاں۔ وت کہیں رنگ نال اے 12 ربیع الاول کوں حضور علیہ الصلوٰۃ والسلام دا وصال آلی ݙینہوار بݨدا ہی کوئی نہیں، یا پہلے ہے یا بعد وچ ہے، 12 ربیع الاول کوں حضور علیہ الصلوٰۃ والسلام دی جیڑھا ہے ولادت باسعادت تھئی ہے، اے مولوی صاحب جیڑھا ہے، اے جیڑھا ڈھڈھ اچ پیڑ ہن، کہیں طرح روکݨا چاہندن جو حضور علیہ الصلوٰۃ والسلام دا میلاد نہ تھیوے، لیکن تہاکوں حالی دیر ہے، صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا، خدا اہل سنت کو آباد رکھے، نبی کا میلاد ہوتا رہے گا۔ ہائے، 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 واہ، واہ۔ اور عام مسلمان واسطے اے حکم ہے کہ مسلمان جݙݨ فوت تھیوے، اوندے 3 ݙینہواں تک سوگ جائز ہے، ورنہ 3 ݙینہواں دے بعد چوتھی ݙینہوار ہی سوگ حرام ہے۔ مولوی صاحبا، توں ݙس، مدرسے کیڑھے پڑھدا رہ ڳئیں؟ تیکوں اے ہی پتہ کائنی جو چوتھی ݙینہوار سوگ مناوݨا حرام ہے۔ اڄݨ توں سوگ ودا منیندیں۔ ظالما، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے وصال باکمال کوں 1436 یا 77 سال تھی ڳئن، اڄݨ توں سوگ ودا منیندیں۔ ہائے ہائے۔ اساں وصال دی تے وفات دی خوشی نہیں منیندے، اساں حضور علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت دی خوشی منیندے ہیں۔ ہائے ہائے ہائے، کہ اللہ نے بڑا کرم کیتا۔ بے شک، لقد من اللہ، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اتھاں ݙو تاکیداں ہن، لام بھی تاکید دا ہے تے قد برائے تحقیق است۔ اللہ فرمیندے، البتہ تحقیق میں مومناں تے احسان لائے جو مومناں وچ میں اپݨا پیارا رسول بھیجم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ صحیح۔ ہݨ حضرت صاحب، میں عرض اے کرنا پیا، جیکوں کشا ملے خوش اوہو تھیندے۔ صحیح۔ مثلاً کہ جیکوں حاجی آندے سعودی عرب وچوں حج کر کے، او جیکوں ݙیندے، تسبیح ݙیندے، رومال ݙیندے، اوہو بندہ خوش تھیندے، ٻیا تاں نہیں تھیندا۔ جیندا پتر ڄمے اوہو خوش تھیندے، یا جیکوں کشا ملے اوہو خوش تھیندے، بلا تمثیل و بلا تشبیہ۔ تے میں عرض پیا کرنا، اللہ دا فرمان وی اے ہے جو مومنیں تے اللہ احسان لائے۔ ہݨ خوشی مومن تھیندے، ہاں۔ میلاد ہی حضور دا مومن منیندے۔ ہاں، ہاں۔ ایندا مطلب ہے مفتی صاحب جیڑھا سستا چوراں وچیندا ٻیٹھا ہے، او اپݨے گھر رکھے، او ناکام تھی ڳئے، فضول ہے۔ او نہیں گھندے لوگ، اوندے بو مچ ڳئی ہے۔ اللہ اکبر۔ مفتی صاحب کوں چیلنج ہے حضرت صاحب دی طرفوں۔ ساݙا جواب ݙے رہے ہیں بیان۔ جواب الحمدللہ مفتی صاحب نے ݙے ݙتے۔ حضرت علامہ مولانا قاری محمد رمضان چشتی صاحب، ماشاءاللہ بہت ہی احسن انداز نال مفتی طارق مسعود صاحب کوں انہیں دے اپݨے ویڈیو کلپ دے حوالے نال، انہیں دے سوالات دے حوالے نال آپ نے جوابات ارشاد فرمائے۔ اللہ پاک انہاں دے وی علم و عمل وچ برکت عطا فرماوے تے اللہ پاک ساکوں وی ساݙے عقائد دی حفاظت کرݨ دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ ول ملسوں ہک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔